چٹا چولا سی ݙے درزی، نہیں ٻلیندا ڈھولے دی مرضی، نہیں ٻلیندا ڈھولے دی مرضی۔ چٹا چولا چشمہ کالا، ہوئے گنجا آہدے مجھے کیوں نکالا۔ چٹا چولا سی ݙے درزی، نہیں ٻلیندا ڈھولے دی مرضی۔ چٹا چولا سوہݨی ݙور اے، گنجے دا تاں پورا ٹٻر چور اے۔ چٹا چولا سی ݙے درزی، نہیں ٻلیندا ڈھولے دی مرضی، نہیں ٻلیندا ڈھولے دی مرضی۔ ساݙے انگ انگ وچ چرس نے پینگھاں پائیاں نے۔ اسیں پلس توں چوری چوری واریاں لائیاں نے۔ تسی کر لو منجیاں اندر کڑیاں آئیاں نے۔ جدوں کھچ کے سوٹا لایا مستیاں چھائیاں نے، مستیاں چھائیاں نے، مستیاں چھائیاں نے۔ لو جی، جہاز پنچر ہو ڳئے۔ اے پنچر نہیں ہویا۔ ہاں جی۔ اے تیݙی چھاوݨی اچ لینڈ کر ڳئے۔ بہت اچھے، میں تیݙی عزت کریندا پیاں، چھاوݨی اچ لینڈ کر ڳئی۔ چلو ہوا بھر گھنے، اے کیڑھی ڳالھ ہے؟ اڳوں وال تاں چیک کر۔ اوئے اوئے، تمیز نال ڳالھ کر، ہک تیݙی عزت کریندا پیاں، گندی شکل آلیا۔ ہݨ ہوا بھر گھنے، اے کیڑھی ڳالھ ہے؟ بس کر، انہیں شاہی دی ٹوپ پڑے نے۔ تے ایݙیاں کمزور ٹوپاں پیندے کیوں ہو؟ تساں ایݙیاں کمزور ٹوپاں رکھدے کیوں ہیوے؟ لکھ لعنت ہے بھئی، شکل ݙیکھ۔ اندھی دا تیݙی عزت کریندا پیا۔ میݙی شکل کوں نہ ݙیکھ، ہاں۔ میݙا کانفیڈنس ݙیکھ۔ صدقے ہو تیݙے کانفیڈنس توں۔ واہ بھئی واہ۔ اوئے نشئیا۔ جی۔ اے کے شے؟ اے الٹین ہے۔ الٹین ہے؟ جی۔ پی ٹی وی چا گھندا ہے؟ ایندے کول بھاویں پورا ٹٻر چوا گھن۔ لکھ لعنت ہے تیرے تے، ٹٻر چوا گھن اندھی دا۔ منہ نہ متھا، جن پہاڑوں لتھا۔ اوئے نشئیا۔ جی۔ اے کے شے؟ اے موبائل ہے، چارجنگ تے لڳا کھڑا ہے۔ بہت اچھے، اے کیڑھا موبائل ہے بھائی؟ اے موبائل ہے نوکیا توں بعد آیا ہے، ٹھوکیا۔ ٹھوکیا۔ نمبر ملا گھنوں؟ ملا۔ ملا گھنے۔ نمبر ݙسو۔ 0341۔ 0341۔ 272۔ 272۔ 1947۔ بہت اچھے بھائی۔ اے پاکستان the number ݙس ݙتا ای۔ ہاں۔ او نشئیا، کوئی ٻیا نمبر ݙس۔ لکھ۔ ݙسو۔ 0333۔ 0333۔ ݙو استرے، ہک قینچی۔ میں ہݨ تیکوں کھٻے ہتھ دی چاٹ مارݨی ہے۔ اندھی دا کوئی صحیح نمبر ݙس۔ ٻیا لکھ۔ ہاں۔ جائز دا لکھ۔ جائز دا ݙسو۔ ہیں تاں توں ناجائز دا۔ لیکن لکھ توں جائز دا۔ میں تیری عزت تاں وجہ توں کریندا پیاں کہ توں میݙے پیار دی آخری نشانی ہے۔ ہاں۔ 0302۔ 0302۔ 00۔ 00۔ ݙو دفعہ 14۔ ݙو۔ اے کیڑھا تیݙی ماں دا ݙو دفعہ 14 نمبر ہے؟ اندھی دا کوئی صحیح نمبر نہیں آندا تیکوں؟ صحیح نمبر ٻیا میݙے ذہن تے نہیں آندا پیا۔ ذہن تے نہیں آندا پیا۔ لعنتی بندہ۔ ہور سݨا۔ ٹھیک۔ اے کیا ماں دے ہار پاتی کھڑے ڳٹ اچ؟ اے میکوں اے نا عید دے اتے گفٹ ملا ہے۔ اچھا، گفٹ ملا ہے؟ جی ہاں۔ اے مارون والا تیرے واسطے سیٹ بݨوا کے بھیجا تیرو؟ جی ہاں، اے سپیشل ہے سیٹ۔ ہاں ہاں، سپیشل۔ ہور سݨا۔ توں سݨا۔ ٹھیک ہاں۔ زبردست۔ ہاں، شادی تھی ڳئی ہے تیݙی؟ ہاں، شادی میری تھی ڳئی ہے۔ ٻال چوکھے ہی نہیں؟ ٻال حالے کونی تھئے۔ کوئی فنی کمزوری ہے تیݙے چ؟ نہیں۔ ہاں۔ فنی کمزوری تاں ڈاکٹراں لا علاج کیتا ہے۔ علاج تاں تھیوݨا ہئی، مرے تیݙی شکل ݙٹھی وی۔ پراݨے ترپال وانگوں تیرا پنڈا ہے اندھی دا۔ شکر کر اڳلاں تیکوں دھی ݙے ݙتی ہے، توں پرنیج ڳئیں، نہ تاں تیکوں کوئی راہ نہیں ݙیندا۔ بغیرتا، تیکوں تاں رش اچ کوئی انگل نہیں ݙیندا، اڳلاں دھی ݙتی ہے چا تیکوں۔ اے انہاں دی مہربانی سمجھو۔ مہربانی، تیکوں تاں گھر والے، سئیں کوں دھی ݙتی نے۔ تیکوں تاں گھر والے ݙوجھے دفعہ سالن نہیں ݙیندے، پرلاں تیکوں دھی ݙتی ہے چا۔ او تیکوں تاں منگے نال کوئی 10 روپے نہیں ݙیندا، پرلاں تیکوں دھی ݙتی ہے چا۔ او تیکوں تاں کوئی خیرات نہیں ݙیندا، اندھی دا، پرلاں تیکوں دھی ݙتی ہے چا۔ ہور؟ دعا۔ کیشے کھاسیں پیسیں؟ کاشے نئیں فی الحال۔ ہیں؟ کاشے نئیں کھاندا پیندا؟ نہ، کاشے نئیں۔ چلو، اے تاں بچت تھی ڳئی ہے۔ ہور کوئی نویں تازی؟ بس دعا۔ واہ واہ، کیا بات ہے۔ سدھر ونڄ، سدھر ونڄ، اندھی دا، اے نشہ کرݨا چھوڑ ݙے۔ اے ہݨ میرے کول نہیں چھٹدا۔ کیوں نہیں چھٹدا؟ بس جیویں چاول گوشت والے نہیں چھٹدے، ساݙے کول نشہ نہیں چھٹدا۔ تیرے کول نشہ نہیں چھٹدا۔ گھر والا تیرے کول بندہ نہیں چھٹدا۔ لکھ لعنت ہے تہاݙے تے کھوتے دیا ٻچیا۔ ہور؟ ٹھیک۔ ٹھیک ہے نا؟ اے نشہ چھوڑ ݙے، میں تیکوں آہدا پیاں۔ نشہ چھوڑ ݙیساں۔ ہاں، نشئی بندے دی کوئی زندگی نہیں وی۔ ہاں، سمجھیندا پیا نا؟ ہاں۔ نشہ چھوڑ ݙے، نشئی دی نہ کوئی ماء وی، نہ کوئی بھیݨ ہے، نہ کوئی رشتہ داری، نہ کوئی ڳل بات۔ اللہ دا بندہ، کیا معاشرے کوں کیا میسج ݙیندا پیا؟ نشہ چھوڑ ݙے، اے لعنت ہے نشہ۔ اے نشہ ہک لعنت ہے تے تیݙے تے تاں خاص لعنت ہے۔ میݙے تے اللہ دی لعنت ہے۔ او تاں ݙسدی پئی ہے۔ ٹھیک ہے نا، نشہ چھوڑ ݙے۔ اچھا، چھوڑ ݙے۔ نشہ ہک وݙی لعنت ہے تے تیݙے تے تاں اوویں کوئی لعنت ہے۔ اچھا، چھوڑ ݙیساں، کوشش کریساں۔ کوشش کریساں۔